بسم الله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آل محمد وصحبه وسلم، وبعد. وحن إن شاء الله تعالى درسينا كواد وكمد هاي دروس أنا قهر لينو صونك يفضى إشي سي أحكام تيسا لصومي أحكام وآداب وفضائل مركو حن ربنا إنا كهذا لصونك ما دام الوجر بشي بركة سنة إيه رمضان سيدين فضى إشي سي أغفى إلي سنة سيدين أحكام تيسا أبرنا سيدين آداب تصونك أو إلى لنا صونك حق اللغه غود هان waxaa la yiraahdaa al-imsak oo aayadii quraanka ahayd markay maryama dhahaysay inni nadartu lir-rahmani sawman ay samtan rabbiyan aniga waxaan u nadaray afqabsi saasi tir sawmay ku magacowday soonka xagga luqada saasa lagu yiraahdaa xagga sharciigana soonku waxaa la dhahaa ibaratun an imsakin makhsusin in si gooni ah afqabsi nooc gaar ah afxirasho la afxirto oo cuntadii iyo cabidii iyo jimaacii laga joogo mina subxi ilaa almaqrib maca niya subaxa ilaa maqribka inta laga gaaro ayadoo niyadana lagu haayo in uu qofka cibaado soon ahaan u soomaayo sida ugu wanaagsan ee culimmada muslimiinta doortaanna waxaa la yidhaahdaa huwa atacabud lilaahi tacaala bilimsaaki biniya in ilaahay lagu caabudo afqabsi niyad la socoto waxa laga afqabsanayana waa can ilakli washurbi wasaa'iri lmuftiraat cunidii iyo cabidii waxyaabihii kale ee burinaya soonka ee la yaqiinay macruufka ah min duruuc alfajri athani ilaa quruubi shamsi fajarka labaad ee saadiqa laga soo bilaabo ilaa qoraxda ay ka dhacayso min shakhsin makhsuusin bishuruudin makhsuusa shakhsi gaar ah oo inuu la yaqaan oo gooni ah oo ku waajiba soonka soonku muslim uu ku waajiba gaal kuma waajibo qaangaar uu ku waajiba saqiir kuma waajibo caqil uu ku waajiba majnuun kuma waajibo saasaa loo wadaaya marka shakhsi gaar ah oo shuruud gooniya leh asoonku saaranya sidaas tacriif ahaan waxaa la dhihi karaa in lagu sharaxo waa sida ugu dhow lagu fahmi karo soonka marka nabigu sala allahu alayhi wasalam wuxuu ku magacaabay sabran in sabar lagu magacaabo wuxuu yihi sawmu shahri sabri wa thalaathata ayaamin min kulli shahrin yudhibna waxra sadri in saddex biri la soomo bil walba wuxuu yihi in bil walba la soomo bisha soonka la soomo oo shahru sabri ku magacaabe iyo in bil walba laga soomo saddex beri waxay qalbiga ka tagsiiyaan xiqdiga iyo xasadka marka qalbiga waxay ka baabi'iyaan oo yidhi xiqdiga iyo xasadka waxaa la soomayaa saddex beri bil walba waxaa kaloo la soomayaa bisha soonka uu nabiga ku magacaabay shahru sabri ilaahayna subxaanahu watacaala qur-aanka wuxuu ku yidhi istaciinuu bisabri wasalaad kaalmeesta sabarka iyo salaada sabarka meeshaan culimmadu waxay ku macneeyeen soonka in loola jeedo sidaas daraaddeed soonku magacyo badan uu leeyahay siyaaxa axaadiis ibnu maaje laga wariyay lafdi ahaanna wuxuu ku tilmaamay inuu soonku siyaaxa la yidhaah cala ay xal soonku wuxuu leeyahay fadaa'il fara badan oo aan lasoo koobi karin oo u baahan in mid loo dul istaago si loo fahmo qiimaha soonka fadliga koowaad soonka waxaa la dhahaa min alacmaali alatii yuciddu llaahu biha almaqfirata waalajra alcadiim soonka wuxuu ka mid yahay camalada ilaahay uu ku yabohay ajirka weyn iyo dembi dhaafka qofka sooma muxuu rajaynayaa amaam allaahi subxaanahu watacaala wuxuu rajaynayaa maqfiro iyo dembi dhaaf wuxuuna ilaahay qur-aanka ku yidhi ina almuslimiina waalmuslimaati waalmu'miniina waalmu'minaati waalqaanitiina waalqaanitaati waalsaadiqiina waalsaadiqaati waalsaabiriina waalsaabiraati waalkhaashiciina waalkhaashicaati waalmutasadiqiina waalmutasadiqaati maxaa ku xiga waalsaa'imiina waalsaa'imaati waalxaafidiina furuujahum waalxaafidaati waadhaakiriina allaha kathiiran waadhaakiraati أعد الله لهم مغفرة وأجرا عظيما دادك سيفوين كان له طبنكا أي كم التهي والصائمين والصائمات رقا صومان أي صونك جوكتي صائمين تا أي والصائمات قبلها مؤمنات كا أي صومان أعد الله لهم مغفرة وأجرا عظيما إلهي وحي أدياري دم بداف أي أجر وين مركا صونك قضب كيسي كواد محانري وحلقوه لها دم بداف iyo ajir weyn ajirka axaadiista noo macnayn doono wenidiisi intay la eg tahay waa ajir aan la xisaabin karin oan xisaab lahayn qodobka labaad asiyaamu khayrun lilmuslimi low kaana yaclam ilaahay wuxuu qur-aanku yidhi waan tasuumuu khayrun lakum inaad soontiin aa idin khayr badan inaad soontiin aa idin khayr badan dadkii loo fasaxay soonka ee la yidhi fidyada iska bixiya haddaadan soonka awoodin haddana waxaa la yidhi waan tasuumuu khayrun lakum soomukum khayrun lakum inaad soontiin aa idin khayr badan sidoo kale soonku waa sababun min asbaabi taqwa soonka waxaa lagu helaa oo lagu kasbadaa bishaan sahay looga dhigtaa taqwo in la helo taqwada waa taqaanaan waa
روح دادي قلوب تادي إن خشية ربي يدو سني يأيق شهقاك إيه هقاك روح دادي هقاك سنانيسو روح دادو ويسود توسيسا مركي هقاك سناتنا وحين قانا ميد إلهي يوهو قانسان وحو كربين كربتون وحو فرانا فرتون تقوى تاسع ليرا إلهي وحو قرآن كوري يا أيها الذين أمروا كتب عليكم السيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون محاسونك أمد اللو قواجبي لعلكم تتقون سونو إلهي دو قواجبي سيد أمديهر اللو قواجبي محاد عاي لعلكم تتقون مركز سونك سيئة تقوى هشينا إلهي قواجبي لب من اللو قواجبينين محايا لو ما جعل عليكم في الدين من حرج سونك لباتا معها بل سونك هو إنسانك روح ديسي جسد جيسي عافيماتك جيركيسي عافيماتك روح ديسي ألهكا جناية سند قادن عنتا لغرداي علاش وي بوكوتي علاش وي بانتا إلا فاروجيو أو سيدا واسكوينك لو فاروقي لو فاروقي أو لا نظيفي سيدا واسكوينك لو نظيفين جري إبويدا بحايا لسند قادنا كوك قرتي أو كوك قرتي أو كوك قرتي نظافة وبانتا روح دنا سند قادنا الدمبي قليسي أو قدب كجرتي أو قابس كجرتي دادالي وبانتا إن اللاتي ماذا بشان رمضانك سيداز دراد سونكو حاك لولا إرادة قدبك أفراد الصوم جنة يستجن بها العبد المسلم سونكو وقاشان وأدونكو وقاشان من النار نبي نوحوري صلى الله عليه وسلم قال ربنا عز وجل وحديث القدسي ربنا وحويري أو إمام أحمد ورنا أي مدى محققين تستند كان أي صحيحين إمام أحمد وحوري النبي وحوري صلى الله عليه وسلم قال ربنا ربنا وحوري الصيام جنة سونكو وقاشان يستجن به العبد من النار وهو لي وأنا أجزي به وقاشان أو أدونك نارت وقاشان أنا إسكاله أني قانا كأب المريناي محو النبي صلى الله عليه وسلم الله سبحانه وتعالى قل لي أنا إسكاله وماموس قنئه أو بشر رمضان كالسيناي وهو لي وأنا أجزي به ديبان كما عنين دونا حديث كان مركبه صحيح بطرقه وشواهده وحاك له كعب بن عجرة لغوري رضي الله عنه قال إنه قال لي رسول الله رسولك إلهي وحوري صلى الله عليه وسلم وعيدك بالله يا كعب بن عجرة من أمرائي يكونون من بعدي وحن إلهي كاما قلنا إلهي كاردور إنه كل نسيه مدح إما دونتو أو شر مدح حنأه أو باس قبيالة إنه مدح كون وضان إلهي كاكوري مش اسمسي قد قلعي وحوري النبي صلى الله عليه وسلم يا كعب بن عجرة الصلاة برهان والصوم جنة وصوم جنة حسينة صلاة وحج وبرهان والدليل قفك مسلم نمدي سعدينا وصوم جنة سنكنا وقاشان قفك وحسين أهو عدو قيس نارتب وقاشان والصدقة تطفئ الخضيئة كما يطفئ الماء النار يا كعب بن عجرة إنه لا يدخل الجنة لحم النبت من النار مركاسي النبي صلى الله عليه وسلم لحم النبت من النار من سحت النار أولى به نبي صلى الله عليه وسلم وحو كشيكي حديثك ديري هاي وحد دليل كينو هاي يا كعب ابن عجرة الصلاة برهان والصوم جنة حسينة محور سونكو وجنة حسينة وقاشان أدك لفيسكي سو أدكي هايوا حديثك الترميدي وريال بان الوصحيحي عثمان ابن أبي العاس وحوليه إني سمعت رسول الله صلى الله عليه وسلم وحان مغلى رسولك إلهي أدهاي الصيام جنة كجنة أحدكم من القتال سونك وجنة قاشان وأحدكين دقالك وقاشان منا يلمده محل وقاشان تا ذنوبت محل وقاشان تا نارت عذابك اللو قاشان تا مركاسه وكان آخر ما أحد إلي رسول الله صلى الله عليه وسلم حين بعثني إلى الطائف وحي قدن بيون نبي إيدر دارمي مركو الطائف إيدره وحي يا عثمان تجوز في الصلاة فإن في القوم الكبيرة وذا الحاجة صلاة السوقابي داتك مركات دوشينيس وحكود حجيري كارو نين وين ودقة يمدن له ومراد له حكود داريني صلاة دو جلبها هدالينين ومراد كود يدنوه ده كحا نبين وفي لفظ وحكود سوغان السيام جنة من النار كجنة أحدكم من القتال حديث إمام أحمد وري الباني عن إلادة وسحها إسناده محقق السند داتك مسند إمام أحمد تحقيجيانا وحي كنت المامين حديث كان إنه يهي صحيح حديث سيدوك لقرب كالشنات فضائش رمضان السيام حسن حسين من النار وانا سومرني السيام جنة وحسن حسين من النار ساسور النبي صلى الله عليه وسلم حديث أبي هريرة حديث كان إمام أحمد أوريي محققين تسند كانوا وي صحيحيا وحوليها سونكو وقاشان
يدو فيس أدك ونارت لغا قلو مركا سونك قفك دائمو جيكتو جوكتو دبعادة كدكتو أمام الله سبحانه وتعالى مالنتا ومدى عذاب كورتيس لغيناي وحي رجاك قبان إن إلهي كدافو محايل النبي قال نرشيك حديث كنوا صحيح السيام جنة من الشهوات سونك وحوق لو قاشان كيه شهوات كدلن يرادا دادك دايد دايقا قبو ميلها فيرفيننا اندهو دي عليلا اندهي حكميوا يمرك يدرجيين علاشي او يدرجيين متقانا قلبك اي دقيه شهواتك يهسيه كفرين شهواتك عدي اندهي نوي وريقا يا المركز اندهي دايد دايقا نقانا ماشي اركان با كما هرايان قبدي ميلك فايد انتبا كوري هوسي اقودا ميان تاسوالة ديدي نبي وحوري صلى الله عليه وسلم يا معشر الشباب من استدعى منكم الباءة فليتزوج فمن لم يستدع فليتزوج فإنه أغض للبصر وأحسن للفرج وحور النبي صلى الله عليه وسلم قال يرى يقول سدا محايا لقوركو إنه أسطرا فرج جانا وبدبادية حسني ويهي شهودي وحارانت كعليا ملح إلا لا هذا ومن لم يستدع فعليه بالصوم قف كان أودين هالصوم فإن له وجاء شهو جبينه له مركا شهودي محويهي وحويهي جنة قاشان وعليا شهود وجبيا صيام يوم في سبيل الله يباعد الله النار عن وجه صاحبه 70 خريفا قفك مالين إلهي درتي صومه وجهي سوى نار تلقفه يا 70 خريفا نار يا سي اسم أركان فضلك صومك كميتا نبي وحوري صلى الله عليه وسلم من حديث أبي سعيد الغدري أبي سعيد وحلاه سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من صام يوما في سبيل الله قفك صوم مالين إلهي درتي إلهي جدك سنحدي سكو صوما في سبيل الله محاله لجهدا في سبيل الله إمام القردب وحكوف السري في الجهاد لتكون كلمة الله هي العليا جهادة نين كجر إنو صوموا إمام النووي نوحو رساسة أو إدلاقة كدعا وحاكا لو دعي كرتو إن لو لجهد علماء قاركوت سيدة دهين في داعة الله داعة إلهي دحدي الروح كو صوما أما الجهاد في سبيل الله كو صوما هدو أوضو مركو جهاد كوجر إنه صامو أو عادو كانوا كهر ضعيف إنه تبردري صام ككوري ديني هذو صامو بعد الله وجهه عن النار 70 خريفا وجهي سيرى النار توحكف فوقيها تضبعات سنة من وجهي سنار وما عرق توا حديث كانوا متفق عليه قلبك سديدات إفداءش الصام كوحكم إذا صيام يوم في سبيل الله يبعد صاحبه عن النار كما بين السماء والأرض في سبيل الله ما لنقفك كل صامو نار توا لقف فوقيها انت عركي دولك كلا فوقهين اسم اركان اسم اسو دوالان سداس درادد حديث ابي امام الباهلي الشيقة عن النبي صلى الله عليه وسلم قال النبي وحوري من سام يوم في سبيل الله جعل الله بينه وبين النار خندقا قفك مال في داعة الله كسومه لابد التفسير بسي ام في سبيل الله وفي الجهاد كسومه اوودا انه سومه جعل الله بينه وبين النار خندقا السقا ايه النار تدحدد الهي وحوي يلا تك وين إسن إسوء مانكر تك أسو كما بين السماء والأرض خندق أس أم بدو فيس كاسو عركي دولك أنت إسكو جران أو كلا كلا فوقان تإسو جران سلاس درتيد من سام يوم في سبيل الله محاله لجدا قاسدا به وجه الله وقيل إنه الجهاد في سبيل الله لولا سمعنا بوالسي إمام النووي يغرضوبي يا سلاس كو كلا فسران رحمهم الله تعالى شغل الإسلام شغل ابن باز نوح عليه رحمة الله هذا الحديث حمله قوم على الجهاد علماء المسلمين تقاروا حيكو حنبارين في سبيل الله وحلو لجهدا وهو ظاهر كلام المؤلف أو سيدس اللقودة إذا لم يشق عليهم وقال قوم هذا الحديث في سبيل الله في داعة الله لماذا سبوه لقوم عنه مركا أرنت أسمحي تسينة قفك صوم مالين رمضان في إلهي درتس داعة سكو صوم أساق إيا النار توالا كلفوغيا إنت عركي دولك كلفوغيهين أو كلا قلبك السقالات فدائشة وحكمة الصوم وصية النبي صلى الله عليه وسلم ولا مثل له ولا عدل له وحقودك ما أولم إذا ماله صنك حق أجرك حق عباداتك إلهي رالك كيها عبادة أولك أنت سيدة الله أجر سيئة مجرته سيدة زرته حديثك أبي أمام وحكوسك قال وحور قلت وحاني لي يا رسول الله مرني بأمر ينفعني الله به أمر رسولك إلهي يو تلا إلهي وأنفع إيشك قال وحور عليك بالصوم فإنه لا مثل له صونك قادو وقبسو وجوكته وحلوديك ماله مركز سويري إن أبا أمامة سأل رسول الله صلى الله عليه وسلم إنه سؤال النبي يري أي العمل أفضل عمل يا أفضل بدن
مركز عليك بالصوم فإنه لا عدل له صوم كقبص وحلا لجمله. وفي رواية وحكس أنه رضي الله عنه قال وحور قلت وحنري يا رسول الله مرني بعمل عمل أمر قال وحور عليك بالصوم صوم قبص فإنه لا عدل له قلت وحنري يا رسول الله مرني بعمل مركز مر البحر عليك بالصوم. حديث كان سائي سوسر البان الوسحي. وفي لفظ ابن حبان وحكس أبو أمام وحوري أنشأ رسول الله صلى الله عليه وسلم جيشا رسولك إلهي وحود أبابولي أو دياري أو سمية عيدا فأتيته فقلت يا رسول الله أدعو الله لي بالشهادة وحنكور رسولك إلهي شهيد إن النقض جهاد آذون اللي يقصود ديله يقود دعي. قال النبي وحوري صلى الله عليه وسلم اللهم سلمهم وغنمهم إله سونا بدقلي إله سوق ليسي أو غنيمة سوسي فغزونا فسلمنا وغنمنا ودولنا وانا نبت قلنا وانا سوغني ميسنة حتى ذكرت ذلك ثلاث مرات. النبي قال مروا البقوء إيمانا وحان دهاي رسولك إلهي يو ادعو الله لي بالشهادة ادعو الله لي بالشهادة أسنوحوا إلهي اللهم سلمهم وغنمهم إله سوبت قبسيه ونبت قلي إله قول يا غنيمة سوسي مركاسه النبي أعنو إميدو يري ثم أتيته فقلت يا رسول الله إني أتيتك تدرى ثلاث مرات أنا جوار سئس حكتان سد حجر كؤمن أن تدعو الله أن تدعو لي بالشهادة إن في سبيل الله إن يجد له أد يجد عيسو أدنا وحاتري اللهم سلمهم وغنمهم فسلمنا وغنمنا وأنا بتقلنا وسوغني ميسني يا رسول الله فمرني بعمل أدخل به الجنة رسولك إلهي وما دام أن غنيمتك جهادك كدرك أجر كيسي مالبا أن سهله جنة إن قال يجد عي. فقال النبي وحوري صلى الله عليه وسلم عليك بالصوم فإنه لا مثل له جنة من ربطة ها صونك قفسه مرك قفك الجنة ربو محال قربة إنه صونك كده داله. فكان أبو أمام لا يرى في بيته الدخان النهارا مالين دب مشي دنجرين وصوم يجري إلا إذا نزل به ضيف سيدات تحابده مالين تيقرقي سقرية قاعة كأركان وحي دي جرين وحي أقون سنجرين مرتيا أتمد أبو أمام. حديث ابن حبان وريه شعيب أرناؤد نوحوليها صحيح على شرط مسلم أرنت أزمرك محيط السنة صنك فديل ديسو أجر كيس وحلوات ديغا ماله جنة لغو قلا صنك وحلوات ديغان ماله جنة لغو قلا قلب كتبانات إفاد لغا صنك صنك جنة قليا قفك سائمك وحو جنة كقلا من باب يقال له الريان الباب لده الريان وجنة كقلا لحديث سهل ابن سعيد قال رسول الله صلى الله عليه وسلم إن في الجنة بابا يقال له الريان جنة وحاكو الحيال الباب لا يراه ريان يدخل منه السائمون الباب كاس وحاكا قال كوى الصومان لا يدخل منه أحد غيرهم الباب كاسنا كما قال إذن أيها أهين فإذا دخل آخرهم أغلق فلم يدخل منه أحد هديك وذقالان سائمين توالي حراء الباب سائمين عدك لنا اللومد متفق عليه. وفي رواية وحاكو في الجنة ثمانية أبواب جنة وحاكوية على سداد إردود أو مدوى البابا إرد إلهي أغتالة قلت داتكو إني كقلان أي تهي فيها باب يسمى الريان وحانا كمدة الباب لا يرى الريان لا يدخله إلا الصائمون. حديث كان بقاري ياوري حديث كان وحاكو من حديث أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم قال إنو يري من أنفق زوجين في سبيل الله نودي من أبواب الجنة قفكي في سبيل الله لمن نوع كمد وحكو بحية ميلا كمد في سبيل الله وحكو بحية جنة اللوغة النادية يا عبد الله هذا خير فمن كان من أهل الصلاة دعي من باب الصلاة قفكي أهل الصلاة الباب كصلاة الله قوعا ومن كان من أهل الجهاد دعي من باب الجهاد ومن كان من أهل الصيام دعي من باب الريان قفكي أهل الصنعة وحال قوعا الباب اللي يرى الريان وحاس ويدين له حديث كما عرقتين الباب قفك أهل الصلاة الباب كالصلاة على قوعة قفك أهل الجهادة الباب كالجهاد على قوعة مقعود اللي مشيك قفك أهل الصيامة الباب الريان لدها على قوعة معنى هذا محي الباب كما موس قاره اللي ومن كان من أهل الصدقة دعي من باب الصدقة أبو بكر وحور بأبي أنت وأمي يا رسول الله ما على من دعي من تلك الأبواب من ضرورة لبعطو ما أركن إيا بلايو قفك الباب بدا صدا لا قوعه فهل يدعى أحد من تلك الأبواب كلها قف مجرى
إريد والبلغة وعي إريد السلادة إريد الجهادك إريد الصدقة إريد الصونك لغواعي إريد والمجرى نبي قحوري صلى الله عليه وسلم نعم وأرجو أن تكون منهم متفق عليه. وفي لفظ البخاري من أنفق الزوجين في سبيل الله دعاه خزنة الجنة كل خزنة باب أي فل أي هلم وحيله النوك عليه أو هل كان كسوق الإريدة. وفي لفظ البخاري من أنفق الزوجين من شيء من الأشياء في سبيل الله على أي حال خذ بك استمرات محمد توسنا فضلك أولي هاي قودهان بشهر رمضان فضل قلبك كوي طبنات الصيام من أول الخسال التي تدخل الجنة صنكو وحيابها أقوهر الجنة لقوقها سيداس دراد النبي حديثك أبي هريرة وحاكسكم وحويري من أصبح اليوم منكم سائما ما أنت يا أسوس وموا بريستي أبو بكر أيري أنيقا هدنا وحويري من أتبع منكم اليوم جنازة ما أنت يا إذن كميدة الجنازة الرعي أبو بكر أيري أنيقا فمن أدعم منكم اليوم مسكينا يا ما أنت مسكين قودي أبو بكر أيري أنيقا فمن عاد منكم اليوم مريدا يا ما أنت وقف بكانا بوقضوه النبي صلى الله عليه وسلم أبو بكر أيري أنيقا النبي صلى الله عليه وسلم حوري ما اجتمعنا في امرئ إلا دخل الجنة قف هل مال شغلها سوضا قبته أعماشي جماعة قبلها يتكلق يسقبته مجره إلا إله الجنة وقال يا حديث كان مسلم وري لفدي أو أدب المفرد كقصه وحاكو قران ما اجتمعت هذه القسالة في رجل في يوم قف مجره تلمامها سوضا عملها سوضا قبته مالين دحدد إلا دخل الجنة لفدي قاسنا البانية صحيح في الأدب المفرد الصيام كفارة للذنوب صونك وكفارة قد سيدنا النبي وحولي صلى الله عليه وسلم من حديث حذيفة فدنة الرجل في أهله وماله وولده وجاره تكفرها الصلاة والصوم والصدقة والأمر والنهي لفظك لو حكره والأمر بالمعروف والنهي عن المنكر قفك قابس قدبت وكقلاي أهل كيسة دحديس مال كيسة دحديس عرورتي سدحدث وكقلاي تكفرها الصلاة وحلقوا بربريات دنبقى الصلاة والصوم